سلام دوستان، وقتتون بخیر. خب یکی از دغدغه‌های قبل از مهاجرت حتما هزینه‌های جاری در کشور مقصد هست و من امروز تصمیم گرفتم در کشور عمان در شهر مسقط هزینه‌های مربوط به خورد و خوراک و وسایل اولیه زندگی رو براتون به اشتراک بذارم که بدونید حدوداً در ماه چقدر هزینه میشه برای هر نفر. بخاطر همین به سلطان سنتر اومدم، یکی از مراکز خرید خوب که قیمتاش مناسبه، کوالیتیش هم خوبه، توی محله قرم در شهر مسقط. بریم که با هم قیمت‌ها رو چک کنیم. خب از غرفه لبنیات شروع میکنیم. امروز که من دارم این فیلم رو میگیرم سپتامبر 2023 هستش و هر ریال عمانی حدود 130,000 تومان قیمت داره. واحد پایین تر از ریال بیسه هست که هر 1000 بیسه حدوداً دقیقاً 1 ریال دیگه. الان مثلا این پنیر 990 بیسه است، یعنی 1 ریال، یعنی 130,000 تومان این پنیر. این پنیرهای المرایی 635 ریال، یعنی حدوداً 70,000 تومان 80,000 تومان. من آروم میرم که خودتون قیمت ها رو ببینید. پنیر چدار 700 بیسه، اینا همه زیر 1 ریال هستش. این پنیرها اینا گودا 1 ریال و 135 بیسه، این سیولوش 150,000 تومان. شیر بزرگ 1 ریال و 100 بیسه، یعنی به قیمت امروز یه سری هول و هوش 150,000 تومان. دیگه چه چیزایی رو بهتون بگم؟ شیر کوچیک، البته دوغ شیر نیست، 190 بیسه. ماست که بهش میگن زبادی 1 ریال و 250 بیسه. ماستای کوچیک هم هست 680 بیسه. ماستای بزرگتر 1 ریال و 445 بیسه. کره لئوپارک 930 بیسه یا اون 1 ریال حدوداً. قیمتش تقریبا اوکیه، مثل همه جاست، ولی یه سری جا خیلی کم فرق داره. از این خامه های پاستا 1 ریال و 435 بیسه. از این خامه های برای شکلات 1 ریال و 570 بیسه. همونطور که میبینید بسیار تنوع بالاست، یعنی هر چیزی که شما بخواید هست. پنیر چیزی 441، یعنی 4 ریال و 410 بیسه یه جفتش، بزرگاش. و کوچیکاش 800 بیسه. المرایی هم برند خفنی واسه لبنیات. این پنیر بزرگای المرایی 2 ریال و 475. دوستانی که استارباکس خورن، البته خب شعبه‌های استارباکس همه جا هست، ولی این لیوانیاش 1 ریال و 270. فکر کنم با ایران هم قیمت باشه بودن. ایران من دیدم 150-60 تومن بود. و دیگه چی داریم؟ همه چی هست دیگه. همه ماست توت فرنگی کوچیک 200 بیسه، یعنی 30,000 تومان بودن. این تو فروشگاهشون وقتی که همیشه این وسط فروشگاه یه پالتایی میذارن و عرض خاص بهش میگن، یعنی قیمتاش خیلی تخفیف خورده نسبت به حالت طبیعی. الان مثلا 4 تا شیر المرایی رو گذاشته 1960، یعنی هولوش 2 ریال. خوبه به نسبت. خب بریم سراغ غرفه گوشت و مرغ و ماهی. ماهی ها رو اسمش نمیدونم دیگه، خودتون بخونید. پر کیلوه، کیلوی 1 ریال و حدود 2 ریال. میگو کیلوی 4 ریال.
لابستر کیلویی 9 ریال، لابستر غول. خب گوشت شرق کرده رو میبینید، این کیلویی 5 ریاله که الان 295 گرمش شده 1 ریال و 400. اون گوشت ها واسه کشورهای مختلفه و قیمتش هم فرق. مثلا این بسته الان نمیدونم چقدره، 175 گرمه 873 بیسه. این گوشت های اینجوری ریز ریز شده کلوش 1 ریال 924 بیسه. این گوشت های چنجه‌ای که واسه گاوه 300 گرمش 1 ریال و 740 بیسه. گوشتای مدل‌های دیگه هم می‌بینید که همه مدل گوشت هست. اینجوری گوشتای بیفتکی کیلویی 3 ریال و 600. گوشتای تیکه‌ای کیلویی 3 ریال و 900. گوشتای چرخ کرده باز کیلویی 5 ریال. 5 ریال میشه همون 700 تا دیگه. فکر کنم با ایران یکی باشه بوده. ولی خب انواعش خیلی متنوع، کوالیتیش هم خیلی بالا. اینجا هم گوشته طعمدارشونه که اینم کیلو 7,200 300 گرمش شده 2 ریال و 230. اینم استیکی هست مخصوص استیک خورای عزیز، کیلوی 5 ریال. خب این برم گوشته منجمدشون هست. این گوشت هندی کیلو 3 ریال و 200 پیسه. گوشت نیوزلندی کیلو 4 ریال و 100. اینم نیوزلندی 4 ریال حدودا. اینم نیوزلند گوشت منجمد 9 ریال، چقدر گرون. نیوزلندی همه کل نیوزلند بازار گرفته. اینا گوشت هندی، گوشت پاکستانی. قیمت رو خودتون ببینید دیگه. پاکستان 1,900. نیوزلندی مقطع 5,500. و مرغ هم میبینید دوتاش 1,800. تیکه هم داره 2,50. اینا 2,300 بسته ای. اینا 1,200 بسته ای. سینه مرغ بسته 1,860. مرغ شرق کرده بسته 1,650. انواعش مختلفه، بسته به شرکت های مختلف قیمتش متفاوته. این یه دونش 1 ریال و 400. این دوتاییش 2,650. خب رسیدیم به بخش میوه و سبزیجات. سیب 1,490. این سیب 1,290. این سیب 1,200 کیلو. پرتقال 750 بیسه. لیمو ترش 590 بیسه. نارنگی 1,290. هندونه فرد اعلا 190. ایرانی هم هست. معمولا محصولاتشون از ایران و مصر و اینا میاد. پاپایا خور هستین کیلو 1,790. خربزه مشهدی کیلوی 550. خربزه اینجوری هم 490. موز چند مدل؟ این مدل 490 بیسه. این مدل که خیلی بدمزه است 1,590. این مدلش هم همون 490. قیمتش خوبه. هلوی ترکیه 1 ریال 390. شلیل 1,200. آووکادو 1,490. گلابی 1,590. تمام کیلوی 200,000 تومان میشه دیگه این گلابی. گوجه ایرانی 390 بیسه. هویج 490. خیار 390 بیسه.
کاهو 750 اکثرا ایرانیه جنسش. کلم 390 بیسه. کلم قرمز 590 بیسه. کلم پیچ گل کلم ایرانی 1 ریال 290. فلفل دلمه 790. فلفل معمولی اونم 790. همه تو پایه های یه قیمت. این فلفل گنده 990. چغندر کیلو 890 بیسه. پیاز سیر، البته سیر همدان کیلو 890. پیاز طلایی 890. سیر 1 ریال و 100 بیسه. زنجفیل چینی 2 ریال و 500. پیاز قرمز 290 بیسه. سیب زمینیه لبنانی هم 390 بیسه. نارگیل دونه 200 بیسه، یعنی دونه 30,000 تومان. حتی با ریال الان دارم میگم. این سیرام بسته 1,200. این هم قیمت حدودی حبوبات. لوبیا سفید 1 ریال 300. قرمز 1,450. اینو نمیدونم. خود 1,550. ذرت 1,90. گندم 750 بیسه. عدس 1 ریال و 100. لپه 1 ریال و 300. بقیه‌اش هم نمیدونم. خب غرفه نوشیدنی ها آب کوچیک حدوداً 100 بیسه است. اینا حالا 70 بیسه است. اینا 60 بیسه است. اینا 90 بیسه است. یه سری آباش گرونه، نمیدونم به چه دلیل. آب کجاست؟ مثلا اینا 800 بیسه است. آب چیه نمیدونم. کوکا 250 بیسه. فانتا 250 بیسه. 7 آپ 250 بیسه. پپسی 250 بیسه. این مانتن دیو که خیلی معروفه اینجا و از همش بیشتر میخورن هم 250 بیسه. بزرگا مانتن دیو 550 بیسه. باربیکن 390 بیسه. طعمای مختلف. رانی کوچولو 135 بیسه. رانی گوجه فرنگی این دیگه چیه؟ بزرگاش 230 بیسه. این هم لیپتون تی 300 بیسه. نوشابه های انرژیست از C4 250. گرین بول کولا 550. اینا 750 بیسه. مانستر اینم تو همه قیمت هست. همونطور که میدونید هزاران آیتم مختلف وجود داره توی فروشگاه، ولی من سعی کردم مهمتریناشو که حالا مصرفیه براتون فیلم بگیرم. عسل مثلا این عسل 4 ریال و 450 بیسه. ارزون ترش هم هست، یه مقدار گرون ترش هم هست. کره بادام زمینی 2 ریال 300. نوتلا خوراش نوتلا نمیان نزده زده. این کوچکا 2,900. حتی بزرگا 2,900. کوچیکاش رو نمیان نزده چنده. آره کوچیکاش هم زده 1,20. اینا یه سری خامه است که تو شیر میریزن 460. اوریو 2,40. حالا مثلا اینا ارز خاص خورده 2 تا روغن بزرگوار روغن کوچیک 6,825. یا مثلا این روغن های این شکلی 3 تاش 2,290. آرد برای کسی که آشپزی میکنن 550. بسای کوچیک. شکر بسای
2 کیلوگرمی 800 بیسه. برنجای این سایزی 5 کیلوگرمی 2300 خورده. برنجای هندی و پاکستانیه، برنجای ایرانی ندارم. یه مدل دیگه 2900. این برنجا 3900. اینا عرض خاص 2 تا 5 کیلویی، 10 کیلوگرم. چنده؟ 11900. این برنج 2800، 2 ریال 800. یه مدل برنج دیگه 3500. قیمتاش حدوداً توی حد 5 کیلویی. برنج ایرانی اگه اینجا بخوایم پیدا کنید خیلی گرونه، کیلو 2-3 ریال باشه. دارم بعضی مغازه‌ها. این برنجای خیلی بزرگه، چند کیلویی 20 کیلویی اینجا 11900. سس‌های مختلف فروش 1 ریال 700، 2 ریال. این سس‌ها 1 ریال 670. نودل بازا من زیاد میخورم، مجبورم. 160 بیسه، باکسش 895 بیسه. کنسرو بسایی 2 تایی 2 ریال 900 بغل. بسایی 3 تاییش اینه 2 ریال 150. یه 4 تاییش عرض خاص خورده 3 ریال 350. دوره 895. تونه ماهی. کنسروهای خیلی مختلفی هست. کنسرو اسفناج 1 ریال 40. کنسرو مارش 1 ریال 735. کنسرو نخود 475. تو فروشگاهشون هم معمولا یه سری فود کورت ها دارن که غذاش خیلی خوش قیمته. مثلا این مرغ تیکه 950 بیسه، این تویدا سیخی 730. اینا ماهی ها فکر کنم کیلو 500 گرمش 2500. ماکارونی 500 گرم 1 ریال 400. یه سری مرغ نمیدونم چه. این پاستا 1.250 500 گرمش غذاش خوشمزه است. این دسرام 1.300 500 گرمش. و این غذا که باز دادم چیه، بریانی دجاج 1 ریال 100. در کل کیفیتش پررضا، ولی ما میخوریم. اینجا بوفه سالاد و سبزیجاتشه که 2 ریال میدید، هر چقدر میخواین میخورید. خب دوستان، من سعی کردم تا جایی که میتونم از مواد غذایی خوراکی براتون ویدیو تهیه کنم. حالا برای اینکه ویدیوام بلند نشه دیگه اصلیش گرفتم دیگه. اینا خب میلیون ها آیتم هست. حدوداً با هزینه های نرمال، یعنی یه کسی بخواد خونه آشپزی کنه و نرمال هزینه کنه، نه خیلی لاکچری نه خیلی حالا ضعیف کف خوابی به قول یارو اکونومی. فکر میکنم بین 50 تا 100 ریال هزینه خورد و خوراکش در ماه میشه هر نفر. خیلی از اون بیشتر هم میتونه باشه. هر شب به رستوران‌های خوب شبیه 20 ریال هزینه غذا بده که دیگه اون بستگی به خودش داره. ولی برای یک نفر با زندگی نرمال 50 تا 100 ریال حدوداً اگه خودش تو خونه غذا درست کنه هزینه خورد و خوراکش میشه. امیدوارم که این ویدیو براتون مفید بوده باشه. حتما حمایت کنید، لایک، کامنت، اگه سوالی دارید بپرسید و حتما سابسکرایب کنید چنل رو. ممنونم. خدا نگهدار.
بریم تو این شکلات.